بسم الله الرحمن الرحیم دارکم کنا پدان خنره کې دا مینا رفس دا بلکې خبرو نن کرے ابام پشتمان دریجینا کنډینګ ټیون تو کسرا کنڈنا مقامہ داڑے انیدان مقابرنا پنٹ اسی قدیمو متکنو قبرستانس ارا کے تینا نویتنا اسی جتاو قبرستانس پاننگک اگر نورین تو بلوچستان ٹی ازارا ورسغاک ڈکو کو دافتے انسٹ انیدان مقابر ہم ہرے انیدان قبرستان ٹی دفن بلوچاتا دا خبرک تینا برزی زیبائنگ نقش و نگار نفیس کندکاری تو ہوا اروار تین تو گنڈوک ہمو چپنگا خلق اراک صدا سالاتا قصہ و داستان آتے بیان کی رہے انیدان قبرستان ٹی جوڑ مرو کا خبرک بیر خبر رفس بلکہ دا خبرک بلوچاتا متکنو ورسیس قدیم قبائلی شناخت و قدیم طرز تعمیرنا شائکار و نشانی پانیں گے رہے تاریخ دانا تا ردٹ داوڑنا جوڑ مرو کا قبرک 15ویں کو اور 17ویں کو صدینا نیامٹی جوڑ کننگانو انیدان قبرستان نا قبرک عام قبران بار سادہ افس دراصل دا اسی کلاو ملو کو عجائب گر اسی دا قبرک تینا نقش و نگار و پر اسرار تاریخ نا وجغان صدا سالاتا ننا مسکویہ بندغاتا توٹ بش و اوفتا تہذیبی شناخت ظاہر کے رہے دا قبرک تینا خوبصورتی و فن تعمیر نا سوابان ار بندغ غور و فکرہ مجبور کے رہے داڑے کمال نا گپ دادے کہ نرینو نیاڑی تا قبراتی ٹی کرے اسے واضح و فرق سرے لیکن عام بندغ دادے پو مفق او فرق دادے کہ نرینگا تا قبرستان تیا کرے دستار الی زغم تیر کمان یا ایلو جنگی زو سامان نہ کرے نقش کند کننگانے اور نیاڑی تا قبر آتی آ کرے زیورات آتا یعنی چوڑی کانٹ آر چکملی او ایلو اندننگا گڑاک جوڑ کروک نظر برے رہے دا کل دا گڑانا غمازی یہ کہ رہے اندہ ڈس سے یہ تھی رہے کہ دا دور اٹھی کرے سنگ تراشی یعنی خلطیا کشید کننگ تینا جوانی ٹی مسونے تینا عروجہ مسونے دا وڑنا قبرک ننے ضلع لسبیلے ضلع ابان بیدس کراچیاں خڑک چوکنڈی قبرستان ٹی دو برے رہے دا قبرک ننے ننا مسکویہ ثقافت و قبائلی تاریخ تو گنڈ رہے دوننگا تاریخی مقاماتک ننا قومی ثقافت نا حصہ ہو دافتہ حفاظت ننا کلنا ذمہ داری ہے اگر نن تینا دننگا ورسغا تا خیالداری ہے کتاون تو برو کا نسلک تینا تاریخان محروم مرے رہے عزت مند دارو کا کنم خندے کہ داڑے اسے درگاہ سم ہرے دا علاقہ مکینہ نرفین دا جاگنا تینا رفین اپارک دا درگاہ کرے پیر مبارک نائے اور داڑے کرے اونا خلیفہ نام قبرے تو دام اسے قدیم و قبر سے طرز تعمیرم دانا قدامت نا بارا اٹھ پائی انتے کہ دانا طرز تعمیرم انیدان نا ایلو متکنا قبراتی ہم بارے